referee Premier League. What absolute joke. What absolute disgusting referee in whole the world is Premier League referee. A Premier League نريو زلنا بزح جزء جنزب تزيبلك دخات خونك penalty ناي محمد صلاح penalty توهم لها جنزب تليكا money is everything سلو زخنة ناي ماتيوس نونس penalty توهم is reality لو مجزرنا a Premier League fair زي كونه Premier League referee disgusting referee Premier League كل جزء صوتها بسنك ريف تقتل إزاي تعويضا قوت زغبهم كانت يكون المانشستر سيتي نحن متساعدنا خنوت زغبنا يكون نكوني بسنك ريف كنت تساعدنا وزي مانشستر سيتي غاب بسنك ريف صغيرات لو متشيت وزعت وص صوتا ارسنال جاب كيغفح مانشستر سيتي تعويضا توص زلوا ات بريمير ليج جاب في الليج نبچعت قيكم بريمير ليج كيبالاشو تشيت وزعت وص صوتا قينلو سلازو غنا مانشستر سيتي تعويضا وص انت نحن ليفربول اذا رانا يصوت له مع انت زحرقني نعي كاب كله زحرقني دمي زفل حنا زحرقني صوبوز لاي زاكل زبلص فانتاستيك جول ليتو اتحد انقو زلنا صور ناي زاغانتا مدحن ناي زاغانتا بزيت اكن قيح كارد سلست صوت انقص خلنا ازيت نعي زحرقن تاو جول اتت تقوم محشن نعي كاب صوبوز لاي قيح زوت صالح غاكبو تزقوم كتقبل صوبوز لاي زاكل إذا مانشستر سيتي عوض لو من أرسنال كركبينا تحت بطلوا أيركبواني جيم أوفر بريمير ليج استودي